سلام. سلام سمیه باجی. سلام. جعفر، نه وار؟ کرم، باشماغینان، نه خبر، ائوده‌سن؟ ها، ائله الان یئتیشدیم دا، بایاق یولدایدیم، ایشدن چیخمیشدیم. ای، جان، جان، من ائله ابوالفضله دئییردیم، کاش سن ائوه، من ایشله‌یه‌یدیم، سن ایشله‌مه، بابا، والله. نییه؟ دا یورولوبسان دا، نئچه ایلین قاباغی شست اولاسان؟ هله جعفر، 65-ده بازنشسته اولاجاغام، ائله چوخ قالیر. جان، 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 جان. ها. یاخشی. ها. یا، 60. سمیه، سمیه، فال‌وئریرمه دئدین، باشیما دولاندیم. الله سنی مندن چوخ گؤرمه‌سین. ابوالفضل، یالان دئین الله ائوین ییخسین. خانواده‌مدن سونرا گلیب گئدن نفسیم سنسن، باخ. بیلدین. باشلا، سن باشلا. دوستلار، یا هله دئیین، سمیه فال‌وئریرم. سلام. سلام، یاخشیسینیز؟ نئجه‌سن سمیه جان، یاخشیسان؟ مرسی، سلام، چوخ ساغ اول، تشکرلر، فهیمه خانیم. سمیه، سنین اینترنتین نییه ضعیفدیر؟ من بیلمیرم، اَیلشدیم ایندی الان. یوخ، منیم نتیم ضعیف اولماز، جعفر، ایندی شاید دوزه‌له. سیزین فیلترشکن یاخشیدیر. فیلترشکنه ده، سمیه، بورادا بیر نفر قورسونا وصل اولموشوق. بورا بیر جور دئییر کی، اؤز اینترنتیم ایشله‌میر. چوخ رایتل دئییرلر، مایتل دئییرلر، اونلارداندیر. رایتل، هه، من ایرانا گلنده من ده رایتل ایشلتدیم. اصلاً یاخشیدیر. مجبوریتله، سمیه جان، بورادا اصلاً آنتن یوخدور، بیزیمکیلر توتمادی. هه، او اوچون. بو مریض قارداشیمیز سمیه، گوشیسینه. نئچه قالیر؟ سمیه باجی ائله‌سین، حل ائدر بو. سلام، سمیه جان، بیر دنه، باخ، بیر جاوانیمیز کی بورادا وار. بو جاوانا 110 میلیون عمل جراحی، تعویض مفصل. مفصلی عوض اولاجاق. بیز ایندی علی‌الحساب بوگوندن آخشام ساعات 8-ده 26 میلیون واریز ائله‌دیک، مفصلینه پروتزین تهیه ائله‌مک اوچون. دئدیلر، علی‌الحساب فعلاً بونو آلیریق. کلاً ده 110 میلیون بونا نیازدیر. ایندی ده 58 میلیون 400 مردم کؤمکلیک ائله‌ییبدی. ساغ اولسون. 58، ساغ اولسونلار، بلی. بلی، ایندی بیر همتی ائله‌سه‌لر دوستلار، چه سیزین فالوورلر، چه آذربرین فالووری، شماره کارتیمیز دا دنیای مهربانی شخصی پیجده‌ییر، مجوزدار مؤسسه خیریه‌دیر. آقا جعفر اؤزونون اطلاعاتی وار و تحقیقلر ده ائله‌نیر، اؤزو ده گلیر، تحقیقلرده ده گؤرور. یعنی، او جور دئییل کی، ائله هرتی پول ییغماق دئییل. لطفاً دوستلار، بو مبلغ واریزیمیز هه، گلیر، بیر دنه. 100 مین تومن واریز اولوندو، 58 میلیون 500. ساغ اولون دوستلار. 100 مین، 100 مین واریزلر گلیر. 50 مین. الله 50 میلیوندا، 50 مینده 50 میلیون وئرسین. آی الله، 50 مینه گوجو چاتیبدی. باخ، اونا الله کؤمگین اولسون. واقعاً چوخ ساغ اول، 50 مینی وئرن. بو، آغیا عملینه لازیمدیر بئله پول، یا نمنه‌سینه؟ بلی، بلی، بلی. بودور، بلی. هه، عکسی ده بورادادیر، باخ. بو قیچین عکسیدیر، مفصلدیر. مفصل. الان چقدر لازمه بگید، من یه حرکت قشنگی به عشق مولایم علی بکنم. آقای تشک برمودا. بیر دنه لطف ائله‌سز، اللرینیز آغریماسین. ایندی 58 میلیون 700 موجودیمیز واردی. نئچه 58 میلیون. وار؟ جعفر دئدی، 30 میلیون قالیر، هه. بلی. بلی. بایاق 30 ایدی، بلی. ایندی 30-دان دا بیر آز 30-دان آزدیر، سمیه باجی. 30-دان آزدیر. 30-دان آزدیر. الان ائله 30-ون، الان ائله 5 میلیونون تشک برمودا ووراجاق. باخ، یک، دو، سه یازاجاق. اؤزوم اؤلوم. تشک برمودا حرکت بزرگی می‌خواد بزنه. او، سمیه، او بیر آز وور. وور، یا هله دئیین، دوستلار، باشینا دولاندیم. بو دا سمیه اجاره‌نامه‌سیدیر. سمیه، ابوالفضل ننه‌م جانی، سن منه ایمانیم وار، بیلیرم. بو دا اجاره‌نامه‌سیدیر. تامام. نه ننه‌سی وار، نه دده‌سی وار. ابوالفضل ائوین ده بودور، باخ، ائوین تشکیلاتی. بونو دا، بو تختی دا همسایه‌لر گتیریب وئریب کی، عملدن سونرا یاتارسان بونون اوستونده. جان، جان. فردا بیا جعفر 20 میلیون، گؤردونوز دئدیم، تشک برمودا. 20 میلیون. حرکت بزرگ می‌زنه. ساغ اول، تشک برمودا. چکین، چکین یازین، چکین، هه. و دای وئریر دای، پولدور، چکین یازیب، نه‌دیر؟ تشک برمودا او جور دا، کلاً چوخ، چوخ بئله، نه قدر دئسن کؤمک ائله‌ییر. تشک برمودا، ان‌شاءالله الیندن اؤپرم. الله سنی، ایندی نئچه‌سی قالیر اوندا؟ 10 میلیونو، هه؟ 10 میلیونو قالدی دا، یوخ. 10 میلیوندان دا آز قالار ان‌شاءالله. ان‌شاءالله 10 میلیوندان دا آز قالار. هه، دوستلار، ان‌شاءالله، آی تشک برمودا، ان‌شاءالله. الله بالا ساخلاسین. هر سری، هر لحظه، هر دقیقه کؤمکلیک ائله‌ییرسن. الله شما نجات وئرسین. یازیب فردا بیا. وارسینیز. الله سیزه نجات وئرسین. ساغ اولاسان. دوستلار، یا علی دئییم، بالاجا دا هر نفره بیر، سمیه باجی‌نین ساغلیغینا، اؤز جمالیزین ساغلیغینا هره‌ز 100 مین وورساز، گؤر، سمیه باجی، قوی بونو دا. داداش، آی داداش، بیزه قالمیر ها، بیز بونلاردان تشکرلوک ائله مردمدن. هه، دا، الله جملشدی. هه، دئ، دئ. الله هامیمیزدان راضی اولسون. الله سنین ده کؤمگین اولسون. ان‌شاءالله، ان‌شاءالله مکسلیوه عمل ائله‌یرلر، جعفر دئمیشکن، تزه مکسل قوشاندان سونرا قاچیب اوینارسان، لاپ بئله فوتبال دا اوینارسان، اؤزوم اؤلوم. تشکر ائدیرم. اصلاً نگران اولما. تک دئییلسن کی سن اورادا. باخ، بیزلر واریق، جعفر وار، فهیمه باجی وار، تشک برمودا وار اوندان. لایودا اولان دوستلار هامیسی واردی سنین دالیندا. هر، اصلاً نگران اولما. حاجی شهرام 10 میلیون ووردو، حاجی علی ووردو، آ شهروز 20 میلیون ووردو. 20 میلیون، والله، 10 میلیون شئیه گؤره ووردو. اؤزونه 10 میلیون دا علی دایین او تبریک دئمه‌یینه گؤره ووردو. بیلدین؟ آی الله، ساغ اولسونلار، ساغ اولسونلار. دوستلار، الله سیز کی بو آی برمودا، یا او دوستلار کی 1000 تومندن توتدو تا 20 میلیوناجان، 10 میلیوناجان. سیز کی تشکدن قوتولدونوز. الله جعفر آقای برمودا، تشک برمودا یازیب، علاوه بر 20 میلیون، بیر دنه ده اؤزونه تشک طبی وئریرم. هه، من ده گئده‌رم الیمدن گلن تبلیغی قویارام ان‌شاءالله. سمیه باجی دا، سمیه باجی دا تک ائله‌رم، سمیه ده باجی دا، الله بونو بیزه چوخ گؤرمه‌سین. سمیه باجی دا آتار استوری‌یه تشکر عنوانیندا. آی ساغ اول، منیم ده آدیمی یازارسان، من ده اد ائلرم، قور ائلرم حتماً، تشک برمودانی. آی، چوخو گلر لایودا نوشابه باسار، هئچ گؤررسن کی بیر استوری ائله‌مز. ولی سنین اوره‌ییوه قوربان اولوم. من سنین، دوزدور، قلبیوی سیندیرمیشدیم. اؤز بؤیوکلویووه باغیشلا. ابوالفضل، من سنی دونیالار فیکینن باخیردیم سنه. بیلدین؟ فیکینن. من اؤلوم، من بلاک ائله‌میشدیم آخی سنی. بیر ده کی ائله‌میشدیم، من فیک، یولداشیم فیک آچمیشدی. هره گئدین تورکیه‌ده، هر قدم آتدیقسان، دئدیم، یئری قدمیوه قوربان سمیه. بیلدین؟ بلا. دا اوزونوز آچیلماسین. او جور، او جور، او جور. باجی، باجی وار. یوخ، یوخ. و منه بسیزدیر ده. ائله بیز وئردیک ها جعفره، سمیه. هه، والله، یوخ. ائله، یوخ، او شوخلاری اؤزوم بیلیرم. او شوخلوق ائله‌مکلری یئرینده، اونلار هئچ. یوخ، یوخ، باجیم وار، باجیم مواظب اولوردوم دا، دئدیم، الله. بو وور گئتسین. بیزه ده اولماسین، الله. خلاصه سنی تعقیبه سالمیشدی. فیکیر ائله‌مه کی اؤز باشیوا ایدین. پس بو گودوردون دا منی جعفر، هه؟ بلی، گودوبدو، کاملاً. یا، تورکیه‌ده یامان دولانیردین، ابوالفضل. سنه روسری یاراشمیر. سنه روسری یاراشمیر. ها، بیلیرم. جعفر، دایاقلی، ایراندا آدام گرک اؤرته ده. من ایراندا قورخوردوم. ایرانا گلیب گؤردوم، چوخو باشی آچیقدی بابا ایراندا. جان جان، او دبره بیلمیر. یازیق. گؤرورسن، چوخ وضعیتی افتضاحدیر واقعاً. بو گونلریم برای اینکه دؤکتوردن واخت آلا بیلاخ، دئدیلر کی، علی‌الحساب فعلاً 26 میلیون مفصلین پروتزینه گرک مبلغ واریز ائله‌یه‌سیز. من بیر دنه ده اونو گؤرسدیم، دوستلار، بوردادیر. بعد یعنی، سمیه، بیر یعنی ده بیر نفره بیر 100 مین وورسون دا. باخین، بو 26 میلیونو علی‌الحساب آیین 20-جی آیین 29-و، آخشام 8-ی 20 دقیقه کئچن، یعنی بو گونلریم واریز ائله‌دیک تا اینکه بیر دنه دؤکتوردن واخت آلاق برای عملینه. واقعاً افتضاح وضعیتده اذیت چکیر. به، به، دوستلار، یالیدیر. سمیه. سمیه جان، بیر داها دا سن تامام. یالیدیر، بونو ساغ اول. بایاغی، الان جعفر، الان فیکیر ائله‌ییرم، پولدان چوخ آز قالیر دا. آقای تشکی برمودا 20 میلیون ووردو، 10 میلیون زاد قالیر. یوخ. بلی، 10 میلیوندان دا آز. هه دا، ائله اونو دئییرم کی، نفره بیر 100 مین، 200 مین وورسالار، پول دوزه‌لیر. یوخ. بورادا نئچه‌دیر بو پول؟ 60 میلیون. یاخشی، 20 میلیون دا دئدی. آ، بلی، 80. یاخشی، اونلار 80. 80 اولدو. هه. 20 میلیون، هه، 80 اولور. بو. اونلار 80 دا. به نه پول ییغیرسان یا؟ به آخی قالیر. نئچه قالیر؟ 84 میلیون. دئییر، منه یا پول ییغیر. به سن 4 میلیون. دوستلار، 110 میلیون کلاً بو آغایا پول نییه؟ بیر وئرین لطفاً. بونلار 2 میلیون وار. 110 میلیوندان 60 میلیون ایندی بورادا واردی. 20 میلیون تشک برمودا دئییر کی، چک وئره‌جه‌یم، ساغ اولسون، اللری آغریماسین. اونلار 80 میلیون. اوندان سونرا دا 26 میلیون علی‌الحساب وئرمیشیک مفصلینه، پروتزینه. پس 4 میلیون وار الان، 4 میلیون. بیر ده حسابلایین، 80، 90، 100، 6 میلیون. 4 میلیون پولوموز قالیر. بابا، 4 میلیون بیر شئی دئییل کی، 4 میلیون ائله. لایودا اولان، قوی گؤروم تانیشلاردان کیم وار؟ لایودا. مبلغ اوچون مردم دئییر کؤمک. همی تانیییردی، اؤزو گلدی. دا واردی، اونلاری سیز تحقیق ائله‌یین. باهملیقدا گئدک، وضعیتین گؤرک، نیازمند اولسا، سیزین شماره کارتینیزی قویاق کی، پلیس فتاسا گیر وئرمه‌سین. قرار بو اولدو کی، اونا گؤره بیزیم شماره کارتی قویورلار کی، مجوزدار اولسون. آها. آ جعفر بایاق کوسموشدو. دئییردی کی، بیر نفرین ده MS وار ایدی، ائله آ جعفرله گئتمیشدیک، بیر جاوان. او جاوانی دئییر، او جاوانی دئییر، هه. MS-ی. هه، جاوانی. بیر نفرین 43 یاشی واردی. فیلمی ده واردی. قویاریق استوری‌ده ده، فالوورلر گؤرر. MS-ی واردی، 15 ایلدیر. 15 ایلده 8 ایلدیر یورغان دؤشکده قالیر. یعنی کلاً فلج اولوب دا، MS ناخوشلوغون درمانی یوخدور. بلی، بو جاوان فلج اولوبدو و فقط آغلاییردی، بیزه یالواریردی کی، منه بیر دنه ویلچر برقی اولسا، حداقل اونون دویمه‌سینی وورورام، بیر ائشیکده هاوا آللام. کوچه‌مین باشینا چیخارام. بیر دنه ده جاوانی یوخ ایدی. حجت، منیم نتیمدندیر. سیزه زنگ گلیر، فهیمه خانیم. یوخ، یوخ. شاید قوشونو آپاریرلار آری‌یه. قوشو هاردادیر؟ قوشونو اوزاق آپاریبلار. یوخ، یوخ، یوخ. قوشونو گتیر قوی بورا. دوستلار، بیر همتی ائله‌سز، بونون مبلغیندن 4 میلیون قالیر بو مریضیمیزین. 4 میلیون بوندان قالیر. بیر همتی ائله‌سز، اگر پول چوخ ییغیشسا، بیر همت ائله‌سز، او MS اولان قارداشین دا ویلچرین آلیریق. ویلچر برقی. و استوری ده ائلرم، مبلغ ویلچری ده گؤررسیز. MS اولانین فیلمین ده قویاریق، جعفر اؤزو ده او فیلمی ده واردی. واقعاً پیس وضعیتده‌دیر. بیر همت ائله‌یین، 4 میلیون بونا ییغاق، 4 میلیونو قالیر. بو جاوانی آپاراق عملینه و او بیریسی جاوانا دا کی، MS-ی وار، 8 ایلدیر قیچدان فلجدیر، آیاقلاری فلجدیر، ائشیگه چیخانمیر، بیر دنه کوچه‌نین آغزینا چیخانمیر. اونا دا بیر دنه ویلچر برقی آلاق. ان‌شاءالله او دا آلینیر. یعنی، توت بورا بو، بو. الان دا 5 میلیون بیر شئی دئییل کی، قوتارار الانا. آی بابا، هئچ قوتولمور. هه. دئدیم، بیر آز پولا کؤمکلیک ائله‌سین، بیر آزینی دا من اؤزوم وئریم، قوتولسون. هئچ اونا ایسته‌ییردیم بیر بیر 2 میلیونو ییغیشسا، 2 میلیون دا من وئریرم. بیلدین؟ بیر 2 میلیونو من ائوه دئیه‌رم، وئرر، اونلار دا وئررلر. او دوستلار کی، دئییرلر، سمیه وئرسین، سمیه وئرسین. من ایرانینی بورادان دوروب کی، ایرانا یوللایینجاق 5 گون، 3 گون، 4 گون چکیر. دوستلار، بورا ایراندا دئییلم. سمیه باجیمیز در حد کافی یازیق ائله ایشله‌دیگین بو یولدا خرجله‌ییر. دوستلار، بیری امام حسین حقی، دوستلار، هه، ابوالفضل دوستلار، هئچ بئله دئمک، اوزونه دئمک یاخشی دئییل، یازیق ائله ایشله‌دیگین میللته وئریر سمیه. ائله جاوانلارا، بو گون ائله دایرکتینده سفارش وئریرلر، هامی. باشیوا دولانلام. جعفر، الان نه قدر اولدو؟ 4 میلیون الان جمعلشر دا، یوخ. توت بورا، جعفر. بایاقدان بو اله وورماییبلار. بالا، جعفر داداش، وارث شد. باشیوا دولانلام، اوره‌ییمسن، قارداش. الله سنین بالاوی ساخلاسین. بلی، الله کؤمک. سلام، شهروز قارداش، نئجه‌سن، یاخشیسان؟ شهروز قارداش 20 میلیون وئردی، 10 میلیون علیرضایا، 10 میلیون. الله ایشینه نجات وئرسین. الله اونون دا بالالارینی ساخلاسین. ان‌شاءالله بوندان سونرا دا ایندی بیر دنه ده استوری قویوروق. قویاق پول ییغیشدی. آقای برمودادان دا تشکرلوک ائله‌یک. اوندان سونرا باشلایاق، نئینیه‌ک؟ سمیه، بو بابت بو چوخ تهمتلر وورورلار، آدام اعصابی قاتیشیر ابوالفضل. من ده ایسته‌میرم. من وئریرم خانیمی، بونو ییغاندان سونرا بورادا قطع ائله‌ییرم. چون گؤرورم، من اعصابیم چکمز. بیری گله دئیه، «جعفر، نئچه گؤتورورسن اؤزووه؟» اعصابیم چکمز. جعفر اؤزونه گؤتورمور کی، گؤرسدیر ده. جعفر اؤزونه گؤتورمور. جعفر الله‌آ شوکور ایشله‌ییر، ایشی وار، حقوقو وار. تبلیغ ائله‌ییر آزدان چوخدان. الله، الله برکت. الله، باخ، بیر منیم الله بیر آدام اجاره ائله‌مه‌سین، بیر ائوینده مریض اولماسین. اوندان سونرا آز تاپار آز یئیک، چوخ تاپار چوخ یئیک. جعفر، جعفر، هئچ اجاره ده اولسا اولوب، الله آداما جان ساغلیغی وئرسین، اؤزوم اؤلوم. الان باخ اونا، او یانینداکی آغانین دا ائوی اولسا نه ارزشی وار، الان دبرنمیر. الله آداما اول جان ساغلیغی وئرسین، سونرا ائودیر، مالدیر، هر نمنه‌دیر، هر نه وئریر، وئرسین. جان ساغلیغی چوخ مهمدور، والله. یاشا دا سمیه باجی. سهمیم من. عدالت، عدالت. 2 تومن ده سن وئر، 2 تومن ده من آتیرام اوستونه. عدالت گلدی، عدالتدن الله. های. شئیله، عدالت قارداش. آی قاسمی، جانیمسان، اؤتور. باخ، سمیه باجی. جانیم. ها، بو لایوی باغلا. بو لایوی باغلاییریق، هه. اینترنت ضعیفدیر. اینترنت ضعیف. جمعلندی، قوتاردی اوندا. ها، ان‌شاءالله بیر دنه تشکرلوک. بابا، نییه بو باغلیسان؟ وورولماییب کی. وورولماییب، عدالتدن 2 میلیون من آلیرام. یاخشی، من بیر سؤز دئمیرم، نییه عدالتدن 2 میلیون آلیرام، 2 میلیون دا اؤزوم قویورام. تامام شد دیگه. صلوات. توشکی برمودا دئییر، قوتاردی دای، صلوات سؤرون. دوز دئییر، بابا، قوتاردی والله. بیر داها باخسینلار. بو نئچه اولدو، سمیه؟ توت، بو نئچه اولدو بو؟ توت، اوخویون. دئمه‌لی. آخیر. جعفر، بئله آداما دئییرسن او. 60 میلیون 200. 60 میلیون 200. 26 میلیون دا او نئچه ائلر؟ 60 میلیون. دوستلار، 60 میلیون پول ییغیشیبدی. هه. 20 میلیون توشکی برمودا صاباح چک وئره‌جک. اونلار نئچه؟ اونلار 80 میلیون. هه. 26 میلیون دا پروتز تهیه ائله‌میشیک. نئچه اولار؟ اولار 106 میلیون. 2 میلیون دا 4 میلیون کمیمیز وار. 2 میلیون دا آغا جعفر اؤزو وئره‌جک. قالار 2 میلیونو. 2 میلیون دئمک اولار کی، هر زاد قوتولدو. 2 میلیون دا توتارام عدالتدن آللام. بو اولار نئچه؟ 110 میلیون. 110 میلیون. دوستلار، اللریز آغریماسین. قارداش، سنین ده عمل پولون جورلندی. بلی. توت اؤزو، توت اؤزو تشکرلوک ائله‌سین، آی مردمدان. اوزونو ایسته‌میریک گؤرسدک. دئ، تشکر ائله. الله هامیمیزدان راضی اولسون. میللت ایران، میللت آذربایجان، بؤیوک بندر. هامیمیزدان تشکر ائدیرم. لطفونوز واردی. یاشاسین آذربایجان، یاشاسین تراکتور. ساغ اول، الله دوستلار، هامیمیزین اللری آغریماسین کی، سیزلرین 100 مین، 200 مینیز، 20 میلیونوز باعث اولدو بو آز مبلغلر، شاید 100 مین، 50 مین، 30 مین واریز ائله‌ین اولدو. بو آز مبلغلر بؤیوک مشکلین حل ائله‌دی بو جاوان قارداشیمیزین. بگو یه تشک برمودیه دئنن دعا ائله‌سین. یه مشکلی دارم حل بشه. بیر دنه تشک برمودانی دعا ائله، دئییر، بیر دنه مشکلیم وار، او حل اولسون. بیر دنه سنه 20 میلیون او پول وئردی تشک برمودا. بیر دنه ده تشک وئره‌جک تختیوه. اللرینیز آغریماسین، تشک برمودا. الله سنین ایشلرووی راست گتیرسین، ایشلریوه روزی و پولووا برکت قاتسین. بلی، ائله لایودا اولان 10 مین ووران دا ساغ اولسون. بلی. 20 مین ووران دا ساغ اولسون. آقای تشک برمودانی دا کی، واقعاً الله کؤمک اولسون. چون بوتون بو خیر ایشلرده هامیمیزین دا چوخ کؤمک ائله‌ییر. اول الله، الله سنه جان ساغلیغی وئرسین. کیمه وئرسین؟ ائله برمودایا. الله سنین همیشین ایشلرووی راست گتیرسین، جیبیوی پوللو ائله‌سین. آمین. بلی، الدن توتان اینساندیر. شهرام قارداشدیر، شهروز قارداشدیر. بونلار دا چوخ کؤمکلیک ائله‌ییرلر. الله اونلارین دا کؤمگی اولسون. اونلارا دا تشکرلوک ائله‌یه‌جم. نئچه دئنن کی، الله سمیه باجی، الله سنین ده ایشلرین راست گتیرسین. دئنن الله جعفرله سنین محبتین چوخالتسین. اینانیرام. دئ، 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 دئ. الله جعفرله سنین محبتین. الله جعفرله سنین محبتین چوخالتسین. الهی. باشیوا دولانیرام، ساغ اول. بیر ده جعفر، اونا دئنن مریضلرین هامیسینا دعا ائله‌سین، دای باشیوا دؤنوم. تمام مریضلره. الله تمام مریضان مسلمینه شفا عنایت ائله‌سین. الهی آمین. الله آمین. آمین، آمین. دئدیم کی، الله سمیه‌نین ده ماماسینی ساخلاسین، قارداشلارینی ساخلاسین. باشیوا دولانیرام، چوخ ساغ اول، چوخ قوربان اولوم. او برقی بیر دنه ویلچری اولسا، یا اینکی تهیه ائله‌یه بیلسه. اونو اونو ایسته‌ییر، او دا دئیه‌رم. هر کیم ایسته‌ییر کی، بونا بیر نفر، بیر دنه جاوان اوغلاندیر، خوشگول، اعلا، چوخ گؤزل بیر اینساندیر. بیر دنه ویلچر لازیمدیر اونا. اونو دا کیم آلسا، گلسین، MS-ی واردی. گلسین، گئده قاپیسینی دا گؤستردیم. اونا دا بیر دنه ویلچر لازیمدیر. دوستلار، الله چوخ بو پول ییغیشدی. بو پول ییغیشدی. الله ایشیزه نجات وئرسین. الله چه 1000 تومن ووران، چه 50 مین ووران، چه 100 مین ووران، چه 1 میلیون ووران، 20 میلیون ووران، 15 میلیون ووران. هر نمنه ده الله اوره‌یینین مطلبین وئرسین. الله سیزلری آذربایجاندا چوخ گؤرمه‌سین. آمین. کیم آلیب؟ برمودا بیر ویلچر برقی رو هم حلش می‌کنیم. ان‌شاءالله، هه، حلش می‌کنیم، ان‌شاءالله. آقای برمودا. فیلمین ده او، جعفر، ائله بوندان سونرا بیر داها دا اونون ویلچرین فیلمین قویاریق، ان‌شاءالله اؤزلری قویاریق. شرایطین گؤررلر. هه، نؤکرم ده، سمیه، لایوی باغلایاق، من ده صبح 5-ده گئده‌جم. گئت قوربان. سنی تحویل اولان اللها امانت تاپشیریرام. دوستلار، سیزی ده تحویل اولان نؤکرم. خانیم آقا، بو گئجه ده تشکرلوک ائله ده. دوستلار، چوخ ساغ اولون. گلدینیز لایوا. چوخ سئویندیم گؤردویوم. ساغ اول، ساغ اول. ان‌شاءالله کی، همیشه اوره‌ییز شاد اولار. دوستلار، هامیمیزین الیندن اؤپوروک. ته به ته، واقعاً، واقعاً بیزی کی، همین کی بو قارداشین یانیندا شرمنده ائله‌مه‌دینیز. صاباحلام گئده‌جک اونون عمل جراحی‌سینین ایشلرینی گؤرک. بیر دونیا ممنون. الله اوره‌یینیزین مطلبین وئرسین، اوره‌یینیزی شاد ائله‌سین. الله هر نه مشکلونوز ده واردی، تئزلیکله حل اولسون ان‌شاءالله. الله سنین ده کؤمگین اولسون، فهیمه خانیم، واقعاً واخت قویسان و دوغرودان ائله نیازی اولانلارا کؤمک ائله‌ییرسن، الله سنین کؤمگین اولسون. جعفر، سنین ده. نؤکرم، باشیوا دولانیم. من گئتدیم، هه. سنه قوربان اولوم. مرسی، مرسی. آقای برمودا، آقای شهروز، واقعاً اللرینیز آغریماسین کی، بؤیوک مبلغ واریز ائله‌دینیز. بیر دونیا ممنون. صاباح دا او چکه گؤره مزاحم اولدوق خدمتینیزه. سمیه خانیم، لایو باز کن. دوستلار، گئجه‌ز خئییر اولسون. بورادا لایو چتینلیکله بیز وصل اولموشوق. ان‌شاءالله کی، همیشه شاد یاشاییب، اوره‌ییز شاد اولا. خدا نگهدار. مرسی. ساغ اولون دوستلار. الله سیزلری بیزلره چوخ گؤرمه‌سین. سیزه قوربان اولوم. الله آذربایجان میللتین بیر-بیرینه بوندان دا چوخ مهربان ائله‌سین. نؤکریم. ان‌شاءالله آی برمودا ساعات صاباح بیر دنه تبلیغیم وار. اوندان سونرا دوستوم، تلفونو 3-ده، 4-ده ان‌شاءالله زنگ ووراجاغام، گلم خدمتیوه. اؤپورم هامینیزی، دوستلار. سیزه قوربان اولوم. یاشایاسینیز. نؤکرم، همی قارداش، هه، الله هامیمیز 1000 تومن ووران، 50 مین ووران، 100 مین ووران، 1 میلیون، 10 میلیون. الله، باخین، من بیزه دئییرم کی، او کی، بو گون نمنه سن ده دئییرسن، یا، دئ. الله سیزه نجات وئرسین. هامینیزی شاد یاشایاسینیز. منی بو گون شاد ائله‌دینیز. الله هامینیزین ایشلرینیزی راست گتیرسین. تشکر ائدیرم. ساغ اول، نؤکریم، یاخشی. جانیمسینیز، دوستلار. اؤپورم. اوره‌ییمسیز. سیزه قوربان اولوم. خداحافظ.